چيو، خيرا تيار. بابا پڇي، خير تيار. ادا پڇي، خير تيار. آيا آهيون ۽ اوهان ڀائرن کي عرض آهي وڏيري جو اچڻ جو پروگرام لڳو پيو آهي، مون کي چيو آهي ڪي ڀائرن کي چئجو. بابا بدلئي ڀلي وڏيرو اچي، توهان اچو اوهان سان. مهرباني مهرباني اوهان جي بابا، مهربانيون مهربانيون. ادا هو ٻيا ڀائر پنهنجا ڪونهي ڏسڻ ۾ اچن. ڪمپني ۾ ڪم ٿا ڪن پريان. اچا ٺيڪ آهي، ها بابا. بابا السلام عليڪم. وعليڪم السلام. بابا ڇا حال آ؟ خوش بابا خوش آهيو؟ خير آ؟ تيار سڀ صحيح آ؟ بابا سڀ خير الحمدلله. بابا وڏيرو اچي پيو توهان جي اوطاق تي اليڪشن جي باري ۾ ٺيڪ آ، ٻيا به راڄ آهن انهن کي به چوان پيو، ٺيڪ آ بابا. بابا اچن ته ڀلي ڀلي اچن اچن. السلام عليڪم بابا. وعليڪم السلام. سائين سائين خوش آهيو؟ خير بابا خوش آهيو؟ خير آ؟ تيار طبيعت صحيح آ؟ شڪر آ. ٻچا ٻچا خوش آهن سڀ؟ شڪر آ الحمدلله، تو خوش آهين؟ زور بابا ان لاء اچڻ ٿيو، وڏيرو اچي پيو توهان جي اوطاق تي، مون کي چيائين سڏ ڀري تون چئي اچ ۽ ڪجهه ماڻهن کي چئي آيو، وري توهان جو نياپو منهنجو بابا ٻني تي آهن، توهان کي چيم. بابا اکين تي اکين تي اکين تي بلڪل اچ. وري ٻيا به همراهه آهن انهن کي به چوڻو آ، ٺيڪ آ بابا. بلڪل مهرباني مهرباني. ادا هل هل وڏيرو اچي پيو پنهنجي اوطاق تي، هل ڏسون ڇا آيو، آئون ٽن آيو. آيو آيو. السلام عليڪم. وعليڪم السلام. جي وڏيرو ستل خان. مان ويو پهرين توهان ويو پهرين توهان ويو ويو توهان راجو هل بابا ويو ويو توهان ويو بابا تون وي بابا بابا خوش رهو خير زور تون الله جا کرم الله جا کرم مالڪ جا کرم بابا بابا خوش رهو ادا دلبر سونا مٺا کٽا خوش آهيو سهڻا خوش آهيو ماشاءالله ماشاءالله سڄي سنگت گڏ تئي. جيئي وڏڙو ستل خان. مھربانيون مھربانيون دوستن جون لک ٿورا عزتون توھان ڏنيون اسان کي اھي اوھان جا ڪروڙ قرب. وڏڙا توھان به ڀلي ڪري آيا لک قرب اسان غريبن جي سهڻا اوھان جا نوڪر اوھان جا غلام اوھان جي خدمت جا اسين بابا بندا. سڀ کان پهرين ته توهان کان خبر چار پوء ٿا پڇون ٿڌو ٿي وڃي يا گرم. قرب بابا ڳوٺن مان راڄن مان ڦرندا اچون پيٽ فل لڳو پيو آ. ڪجهه غريبن بس بس توهان جو ساٿ کپي. پاڻي مون کي کڻي پياريو ڀلا اڌ گلاس توهان پاڻي جو گلاس ڀريو اڌ گلاس. ۽ ٻيو. بسم الله آباد هجي. ٻچا وٺ. بابا هي جيڪو توهان کي بور آئون ڪرائي ڏيان 1900 ۾ اهو بور آهي يا اڃا ٻيو توهان ڪرايو؟ نه بابا اهو ختم ٿي ويو، هي وري سال هر سال ڪرائيندو اچان، آئون ڇا ڪيان پيو. پاڻي کارو ٿي ويو آهي لڳي ٿو وري به اهي خدمتون آئون توهان جون ڪندس توهان جي ڳوٺ جون انشاء الله توهان فڪر ڪو نه ڪريو توهان جي پاڻي پيئڻ جي لاء سڪي نه وڃو نه ته مون کي وڏو توهان صفا موهه پيا آهيو ان ۾ مون کي چئو اتان کان توهان کي پياري ڇڏيان. اي بابا اهو. بابو ڇڏي ڏي هينئر اليڪشن ۾ صفا ڪم لٿا پيا آهن. هاڻ ٻڌايو توهان خبرون، سالن کان پوء پنڌ پيا آهيو، حڪم ڪيو ڪي پنڌ ڪيا غريبن جي تڏي تي. بابا توهان هر هميشه دل ۾ آهيو بس هاڻي ائين توهان کي خبر آهي وڏو ڪامپيٽيشن لڳو پيو آهي اليڪشن ۾ سو مون چيو. انهي جي ڪري پنڌ پياسين ٻيو سڀ خير آهي ٻئي ڳوٺاڻا گڏ ٿيا آهن انهن جا قرب آهن. ڀلا هڪڙي ٻي خبر ڏيو توهان ايم پي ٿي گذريا آهيو نه؟ ماشاء الله 30 سال کان آئون توهان جي تڪ ۾ ايم پي آئون ئي آهيان. ڪنهن چاڙهيو توهان کي؟ توهان ئي چاڙهيو ٻيو ڪير چاڙهيو؟ اڇا جي بلڪل. ها وڏڙا. بابا اهي توهان جون ڳالهيون جيڪي آهن نه بلڪل درست آهن. هاڻي توهان کي خبر آهي آئون رڳو ايم پي ٿي هن تڪ جو ايم پي ٿو ٿيان ته پوء ڇا ايم پي ٿي مون کي گهر ويهڻو نٿو پوي پوء مون کي اسيمبلين ۾ ڳالهائڻو ٿو پوي توهان جي حقن جي خلاف مون کي جدوجهد ڪرڻي ٿي پوي پوء لاهور اسلام آباد پوء اسان هتي جي اگر توهان جي ڪمن جي لاء ويٺا هونداسين ته پوء مٿان ڪم ڪونه ٿيندا فنڊنگ ايندي ڪونه. توهان ڳالهه کي سمجهو ڪونه ٿا. ها ڀوتار توهان جي ڳالهه اسان بلڪل سمجهي پر جڏهن اسين آياسون تو وٽ ٽڪ نلڪن جي ڀرجي آئي ڪونه پوء تو نلڪي هڪڙي جي بجاء اسان کي نالي به نلڪي جي ڪونه ڏني پوء تون چوين ٿو حقن جي ڳالهه ڪرين ٿو ڪهڙا اسان کي حق ڏنا اٿئي. اهي توهان جون ڳالهيون درست آهن پر ڳالهه ٻڌ اهي ڳالهيون پنهنجي منهن ٿي سگهن ٿيون هتي خلق ويٺي آهي مون کي خوار ڇا جي لاء ٿو ڪرين. هينئر اليڪشن آهي هينئر تون ٿڌو ٿي ته جيئن آئون هر هينئر مون کي رڳو ٿورو سپورٽ ڏي باقي انشاء الله تون گهر. وڏڙا اڄ توکي خواري جو خيال هر شيء جو ٿئي ٿو پر جڏهن اسين اينداسون بنگلي تي تڏهن اسان کي ڪنهن پاڻي جي گلاس جي صلاح هئي؟ هاڻي جڏهن هي ننڍا ننڍا اسان جا ٻار ايندا تنهنجي اوطاق تي نلڪي تان پاڻي ڀرڻ تو وارو ڪمدار چمچو ڪونهي اهو انهن ٻارن کي لٺ کڻي ڊوڙائي ٿو. لعنتي ڪمدار جڏهن آئون ٻاهر ٿو وڃان ته پوء هي پويان تون اوطاق تي اهو ڪهڙو ٿو بدسلوڪ ڪرين؟ هي سڀ منهنجو راڄ آ، هي منهنجو پاڙو آ، هي سڀ منهنجا ٻچا آهن. اي بابل، قرآن جو قسم سوزڪي ڀري اهو چانهه جا پيالا پي ويو آ. وڃي ڪونه ٿو پوء ڇا کايون؟ بابا هي ڳوٺ جا ماڻهو آهن جيڪي ايندا آهن اوطاق تي، ظاهري ڳالهه آ هو هنن مون کي چونڊيو آ، هنن مون کي پنهنجو نمائندو ڪيو آ ۽ جيڪي هي اچن ٿا ته اتي اوهين جيڪا اها بدسلوڪي انهن سان ٿا ڪريو ۽ اسان جي پويان پوء اتي گلا اسان جي ٿي ٿئي. تون ڪو صفا ڀڙوي قسم جو ماڻهو آهين. سائين، جڏهن انهن جا ٻار اچن ٿا پمپ ومپ ٽوڙي چٽ ڪريو ڇڏين، وري توهان اچو ٿا موچڙو منهنجي مٿان. پوء ڪنهن کي چوان آئون؟ هي اچن ٿا سوزڪي ڀري، هي مڃي ڪونه ٿو. هنن کي چانهه مانهه ڪونه پياري آ مون. بس ڪر هاڻي ويهي رهه ماٺ ڪري. بابا ڳوٺ وارا ڳالهه ٻڌو سڀني جا مسئلا حل ٿيندا ۽ سڀني جون ڳالهيون آئون سڀني جون ٻڌندس ٺيڪ آ نه بس هي چڪر آ هي چڪر مون کي آزمائي ڏسو انشاء الله جي توهان کي مون رت جا ڳوڙها نه روئاريا نه ته مون کي وڏيرو ڪري نه تاڙيون لڳن تاڙيون تاڙيون. ۽ ٻي ڳالهه اوهين بيمار ٿا ٿيو اوهان کي ڊاڪٽرن جي ضرورت آ آئون پاڻ اوهان کي سوئيون هڻندس ٺيڪ آ پاڻ ڇو ته آڌي رات جو ڪٿان اوهان جي لاء ڊاڪٽر آڻيندس ڳالهه جيڪا آهي ۽ باقي وڏيرا ٻلي هاڻي هي هٿ آهن اسين ٻچا آهيون اوهان جا بابلو آهين اڇي ڏاڙهي اٿئي هي وارو آزما بس هي وارو آزما ۽ پوء توهان جو حڪم کپي بابا. ريا ٻڌ توهان آيا ڪٿان آهيو هينئر؟ بابا هتان توهان واري روڊ ڏي ڳوٺ جو. اسان واري روڊ تان آيا آهيو نه؟ بلڪل. روڊ جي پوزيشن توهان ڏٺي؟ مون ڏٺي آ. مون توهان جو روڊ 10 دفعا لکائي مٿي اسلام آباد ڇڏيو آ پر هاڻي خبر ناهي توهان جو روڊ ڇا جي لاء رد ٿيو وڃي. ڪوڙ سڌو سنئون ڪوڙ. جڏهن اچو ٿا ته پوء سڀ پنهنجون صفايون ڏيکاريو ٿا پوء ان مهل هٿ ئي ڪونه ٿا اچو. ڪيئي اسان جا پوڙها هتي ويچارا گذاري ويا هليا انهن کي ڪا شيء سڀ معنيٰ چشمو به توهان ڪونه وٺي ڏنو باقي هينئر هي ڪندس هو ڪندس الاء ڇا ڪندين تون. بابا هي وارو آزمائي ڏسو انشاء الله توهان جا جيڪي مڙئي کي پٿر وڇايا پيا ته اهي ڪڍرائي مون نه اڇلايا نه ته مون کي وڏيرو ڪري باقي نلڪا جيڪي تنهنجا انڌا منڊا لڳل آهن نه انشاء الله ختم ڏسندين. پاڻي جي لاء نه مون سيکاريو نه اوهان کي پاڻي پيئڻ جي لاء نه مون نه سيکاريو ته مون کي وڏيرو ڪري نه مڃو. ۽ چوريون ڪرائيندس توهان جي ڳوٺ ۾ ڦرون ڌاڙا ڪرائيندس. وڏيرو ستر سال لاء تاڙي لڳي. مهرباني مهرباني ٿورا توهان کي ٽڪي جهڙو مون ڳوٺ ۾ نه ڪيو نه صرف هي وارو مون کي آزمايو ايم پي مون کي ڪيو جي توهان وڏيرو ستر سال لاء جيئڻ کان توبه نه ڪئي نه مهرباني مهرباني. دادا وري ٿورو منهنجو به ڳالهه ٻڌي وڃ ٿورو. جي جي جي، منهنجا ڪن کليا پيا آهن توهان جي ٻڌڻ جي آهيو جي، ۽ زميندار به آهيو، بلڪل هر شيء توهان وٽ آهي، پر اهو غرور اهو تڪبر نه ڪر. الله ڏاڍو اٿئي، پر هي غريب ڏاڍا اٿئي، هي غريب جيڪي ويٺا اٿئي نه ڏاڍا اٿئي اهي. بابا وڏي رات تاڙيون. ماشاءالله بابا، توهان جيڪا عزت مون کي ڏني آهي ڳوٺ ۾ آئون زندگي ڀر وساري ڪونه سگهندس، ڇو ته 30 سال کان توهان مون کي آزمايو آهي، اهي توهان جا لکين ڪروڙين ٿورا آهن مون تي. پر اها ڳالهه توهان جي صحيح آهي، پر هاڻي ڇا ڪريون، جيڪا عزت اسان توهان کي ڏني آهي نه اهو تون لائق ڪونه آهين، پر ڇا ڪريون اسان جو تڏو آهي جي 50 سال کان پوء وري هتي آيو آهين، نه ته اهڙي ڪريون جا دنيا ڏسئي. ها، 5 5 سال ۾ منهنجو چڪر ٿيندو آهي. باقي هاڻي رهي ڳالهه هينئر اسان کي جيڪي فنڊ بنڊ مليا نه سڀ جيڪي عمران خان جي وچ ۾ آيو، اسان کي لولي وارو لوڻ ڪونه ٿي ڏي. مون توهان جو روڊ جو ٽينڊر به پاس ڪرائي ڇڏيو. تون روڊن ووڊن کي ڇڏ، هي پوڙها پوڙهيون ڪيتريون گذاري ويون، 360 گذاري ڪڏهن. تاڙيون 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 بابا تاڙيون. هنن کي الله ٿو ماري، آئون ٿو ماريان. شريڪ ته ٿيو. هنن کي الله ٿو ماري، مون ڪونه ماريو. بابا ماري. اي بابا، هو ايندو نه ڪمدار مون وارو اچي ٿو نه. اهو ٿڪ ڪونه ٿو اچي، ڪٿي ٿو اچي اهو؟ اي وڏو لعنتي آهين. اسين لاهور اسلام آباد اسان جا اتي ٺڪاڻا تي ڳوٺ ۾ به تون ٿي ويندين، پوء توکي پگهار ڇا جي ڏيندو آهيان؟ بابا سائين، جڏهن هنن جون پوڙهيون وڃن ٿيون انهي ٽيم تي ڪڪڙن جو مهل هوندو آهي، انهي ويندو آهيان. مطلب ته هنن جي پوڙهين ۽ پوڙهن کان وڌيڪ توکي ڪڪڙ وڙهائڻا. هاڻي انهي ٽيم تي مرن ٿيون جنهن ٽيم تي ڪڪڙن جو مهل هوندو آهي. اها زبردست ڳالهه آهي، هاڻي جڏهن به مهل ٿئي 50 60 هزار هن وڏيري جي به لڳائيندو وڃ، کٽ ڪوئي نه ڪر نه، آئون ويٺو آهيان. بابا سردار، توکي ڪڪڙ وڙهائڻا هجن ٻڌاء، آئون تنهنجي ڪڪڙ تي بازي لڳائيندس. ووٽ مون کي وٺائي ڏي، بازي جيتري چوندين آئون لڳائيندس. اها ڳالهه ٻڌ، توهان جيڪو ڳالهايو سٺو ڳالهايو، پر هاڻي اسين مولوي ماڻهو آهيون، غريب ماڻهو توهان جي پاڙي ۾ پيا آهيون، پر جي توهان چئو ٿا اسين ائين ٿا ڪريون، پر ٿورو هيڏانهن ٿا ڪريون ته توهان جا ڀوتار ڪمدار ٻيا سڀ جيڪو اسان تي لٺيون کڻي اڀا ٿا بيٺا آهن، پر حاضر. جي وڏيرو ستل خان. مهربانيون مهربانيون.